سلام كبرات تخاتاتلتي نحجاب استدالو زيناتات ملسي إيرترا نوسان أمريكان إيرترا أغريبات تزلات صاوعيد زملكت بإمباسي أمريكا بسمرا واتي زلات صحف جيفري فلتمان بزعبا سودان إثيوبيان هيبو زل مغلصن أمريكا أبي إثيوبيا تدفعلو زلا بوليسن جنرال صادقان بزعبا مملاس حيلتا تግራይ ናብ ትግራይን بزعبا أمريكان ካልእና መልኪቱ ጽሒፍዎ ዘሎ ውልቃዊ ርእይቶ ዝበለ ጽሑፍ ቲክቶክ ንጎግል በሊጽዎ ምህላው መግላጹን ካልእን ዘደሰስ ክኸውን እዩ ናይ ወትሪ ተኸታተልቲ እዛ ቻናል ንምዃን ድማ ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም حبرات منجستات أمريكا منجست إيرترا علم لخو قديتو كتكبر صويعة أبزح لفكرة معلتات منجست حبرات منجستات أمريكا إيرترا زي حقاو مسجر ذك سبات نمكتا زكا على تجبر يلام بمبال أبتين نكم سمين كوريا نيكاراغوا سوريا روسيا تشاينا ز أمثلها هجرات زترنفت سلم ليستا يأتيات زنبرت كوينا نتو سنة تغطي لخا منستر زينا إيرترا يمانا قبر مسكال أبلعلي إيرترا كستات نمخمر بالحات منستر واتس أي قدات أمريكا دوب يبولون بمبال إيرترا دايمبر تغباريت نايستودبه سباو مسجار ايكونتن ودو حورات هاجرات مصريات كغبر صاوعيت اغريبايا ግን أمريكا نزن مقلاس زكا آلن زي قبرا أبزر كبالو سألم ليستا يأتياتايا بمبال نتوسان زكاوم صحف زرقحي نيرو حجخا حبرات منقستات أمريكا بمنقدتي أبسمرا زركب إمباسي آجيرا منقست إيرترا علم لخاو قديتو كتكبر تسوي علا أبتي بمنقدي علاو ناي فيسبوك حساب إمباسي أمريكا أبسمرا واتيزو لمقلصخا أمريكا نمنقست إيرترا علم لخاو قديتو كغبر كومخ زيغاتاتو بقدود شغلت مزماز بقدود هاجراو أقلقلت زيغاتات نزي توسن أوان كغلغلو مقدادن تطو كبل نصوع دحر مبال هاجراو أقلقلت بمسرت أواج هاجراو أقلقلت ناب 18 أوارح كملس صاوعيت بمغربيو أمريكا أبغون حزب إيرترا تطو تبل بمبال إذن أمريكا إمباسي أبسمرا مقلص زرقي حزلا أب سودان دحرتي داغماي علوا منغستي أبت هاجر دقيمو زتقوهاره هزباو تقاومو يغصلو لابزل أوان أتوم نت هزباو تقاومو زمرحوك عند أكال زخون من سياد سودان نتي دحرو علوا منغستي أمونغو سيفيلاويانن وتهدرويانن دنبتات زتقبر سمع بمقوام كساب حجي نابقود نتات يوصو زلو خوينم حانتي MPR تباهيلا تتصوع مع كنكا قال من سياد سودان أمريكا تأليماتنا بمبال أبتن ديمقراسي زقبرو زلو هزباو تقاومو أمريكا كتحقزم كمزة حتى قاليصا بزعبازي أب سودان زلو كونتاتن بزعبنا إثيوبيانا ملكتا إذا معكن كأ مسفلوي لأخ حبرات منقستات أمريكا أب قرن أفريقيا جيفري فيلتمان جيرات أبزلك ألم حتت أمريكا أب سودان حزب زمأكلة ديمقراطية وسرعة محدرة كله كم تدل دحرم الزراب أبز أوان أمنتنا حزبي أب تزلو مساجر منقستنا مملس كسر حل زجب أشنخ مخانة تزاريبو نسقط إلو حزبي دحر علوا منقستي قبل علته وتهدر وكنفي زلوا أمنت مهمينيو أتو تهدر وكنفي خان نزم مساجر جزيه بأمنت كقص دي أيقونا أمنت يبلو من نزم أمنتنا ملاس جنا أتو تهدروا كنفي زمت أكرامات كم سمع سلطان ناب سيفيلاو منقست كحلفن بدحري إخاء سيفيلاويان زمرحوا مساجر أوان قتسيلو أبكل التشحن 23 و24 مرجعات غيرو السودان ناب ديمقراسي كتمرحي دليتنا وتهدروا كنفي إخاء أبتمساجر منقستي أمنت كهلم أنتي سجومتات كوس دمت بعيد سر حل زول كبل تزاريبو جيفري فلتمان أبز حدس إرزنا برك على متيعو بزعبان إثيوبيا كونتات ونز تزارب خوينو أبتي بزعبان مقاد إثيوبيا كابني أقوى مدب زملكت زهابو قبر ملسخاء أبت مدب نمئتاو يخون أبو نمصنح كمال أزلو قطعتات الله نسخاء تهاجر سب أو مسألة زي تجهز زلاخ تكون الله دحر مبال منقست أمريكا خاء تقطعتات ريو نتوسان كم زوسدة تزاريبو نسب مقصال كاب أديس أبا أبناء كل 100 كيلومتر حقاز زبصحو حيلتات تግራይ ናብ ትግራይ ተመሊሶም ኣለዎ እዚ ኸኣ ሕቶ ናይ መንግስቲ ኣሜሪካን ናይ መንግስቲ ኢትዮጵያን ነይሩ እዚ ውሳነ ኸኣ ነቲ ግጭት ከበቅዕ ዝቀስቀስ ክኸውን ኣለዎ እዚ ውሳነ ዘተክህሉን ከምኡ ድማ ሰብኣዊ ሓገዛት ዘድልዮም ሓገዛት ክበጽሖምን ክቀስቀስ ኣለዎ ሕጂ ዝድፈኣሉ ዘሎ ነገር ኸኣ ሓይልታት ትግራይ እዚ ኩናት ከበቅዕ ናብ ትግራይ መምላሶም ዝፈጠረ ኩነት ይክብል ተዛሪቡሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣባል ማእከላይ ኮማንድ ሓይልታት ትግራይ ዝኾነ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ናይ ውልቆ ርእይቶምበር መትከል ናይ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣይኮነን ኣብ ዝበሎ ኣብ መርበብ ሓበሬታ ዘኤሌፋንት ዘርጊሕዋ ኣብ ዘሎ ጽሑፍ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ዝግበር ንኹሉ ዘሳተፈ ዘተ ብሱታፈ ናጻ ወገንነት ዘይብሉ ደገፍ ማሕበረሰብ ዓለም ዘሎ ወገን ክግበር ኣለዎ ኣብ ኢትዮጵያ ኸኣ ኣብይ ዝሳተፈ ይኹን ኣይኹን ብዘይገድስ ፖለቲካዊ ፍታሕ ክህሉ ኣለዎ ድሕሪ ምባል ሓይልታት ትግራይ ናብ ኣዲስ ኣበባ እንድሕር ገስጊሶም ኣሜሪካ ብቑሉዕ ኣብ ልዕሊ መንግስቲ ትግራይ እገዳ ክትገብር ምዃና ኣጠንቂቓያ ኣሜሪካ እዚ ውግእ ከብቅዕ ብጀካ ንኣብይ ምጥባር እንተወሓደ ንዓና እስትራቴጂ ኣየፍለጠትና እንድሕር ምባል ሕወሓት ዝመርሖ መንግስቲ ኣብ ኣዲስ ኣበባ ንምትካል ዝኾነ መደብ ከምዘየለ ኣብ ክንድኡ ንሕና ህዝቢ ትግራይ ኣብ ሕብረ ብሄራዊ ፈደራላዊ ስርዓት ነፍሱ ከም መሓድር ኢና ንደሊ ክብል ጽሒፉሎ
ኣብዚ እዋን ብዝሒ ተጠቃሚ ዘለዎ ቲክቶክ ብብዝሒ ተጠቀምቲ ካብ ናይ ጎግል ተገልገልቲ ከም ዝዛየደ ተገሊጹ። እቲ ናይ ቪድዮ መተግበሪ ወይ ኣፕሊኬሽን ካብ ሓበሬታታትን ካልእን ንምፍታሽ ዘገልግል ጎግል ብዝበለጸ ሰባት ይጥቀምሉ ምህላዎም ክላውድፍሌር ዝተባህለ ኩባንያ ቴክኖሎጂ ሓበሬታ ኣፍሊጡ። ብፍላይ ኣብ ለካቲትን መጋቢትን ሰነን ዓመተ 2021 ንጎግል ክዕብልሎ ዝተረኣየ ኮይኑ ካብ ወርሒ ነሓሰ ጀሚሩ ድማ ቀዳማይ ደረጃ ሒዙ ይርከብ። ኣብ ዝሓለፈ ዓመት ጎግል ብቐዳምነት ይመርሕ ኣብ ዝነበረሉ እዋን ከም ቲክቶክ፣ ኣማዞን፣ ኣፕል፣ ፌስቡክ፣ ማይክሮሶፍት፣ ኔትፍሊክስን ድማ ኣብ መስርዕ ብሉጻት 10 እዮም ነይሮም። ቲክቶክ ንጎግል ብብዝሒ ተጠቀምቲ ክበልጾ ዝኽኣለ ብምኽንያት ለበዳ ኮሮና ብዝተፈጥረ ኩነታት ከም ዝኾነ ድማ የማን። ሰባት ኣብ ገዝኦም ኮፍ ብምባሎም ነቲ ማሕበራዊ መራኸቢ ከም መዘናግዒ ክጥቀምሉ ብምምራጾም ብዝሒ ተጠቀምቲ ከም ዝወሰኸ ይገለጽ ኣሎ። ኣብ ወርሒ ሓምለ ጥራይ መተግበሪ ቲክቶክ ልዕሊ 3 ቢልዮን ግዜ ከም ዝተጻዕነ ሰንሰር ታወር ዝተባህለ ኩባንያ ዳታ ይሕብር። እቲ ብቻይናዊ ኩባንያ ዝውነን ማሕበራዊ መራኸቢ ኣብዚ እዋን ብደረጃ ዓለም ልዕሊ 1 ቢልዮን ተጠቀምቲ ዘለዎ ኮይኑ እቲ ብዝሒ ተጠቀምቲ ምውሳኽ ከዓ ቀጺሉ ከም ዘሎ ይዝግለጽ። ቲክቶክ ኣብ ቻይና ድዩን ብዝብል ሽም ዝፍለጥ ኮይኑ ብዝተፈለየ ኢንተርኔት ድማ ኣብ ጥቕሚ ዝውዕል። መተግበሪ ቲክቶክ ከም ኮሜዲ፣ ደርፍን ፖለቲካን ዝኣመሰሉ ትሕዝቶታት ቪድዮ ዘእንግድ ኣማራጽታት ድማ ኣለዎ። ጄምስ ዌብ ዝብል ሽም ዝተዋህቦ ዋጋ 10 ቢልዮን ዶላር ቴሌስኮፕ ነተን ኣድማስ ብርሃን ዝህባ ቀዳሞት ከዋኽብቲ ናይ ምርኣይ ዕማም ሒዙ ከም ዝተለኣከ ተገሊጹ። እቲ ቴሌስኮፕ ብሮኬት ዝተወንጨፈ ኮይኑ ናብ ዙርያ መሬት ንምብጻሕ ከዓ ትሕቲ ፍርቂ ሰዓት ይወሲደሉ ዘሎ። እዚ ዕውድ ጉዕዞ ድማ ኣብ ኬንያ ሚሊንድ ብዝተተኽለ አንቴና ምርግጋጽ ተኻኢሉ ምህላው ዝሕበር ኮይኑ ጄምስ ዌብ ዝብል ሽም ዝተዋህቦ ድማ ንሓደ ካብቶም ኣፖሎ ኣብ ወርሒ ንምዕላብ ዝሓንጸጹ መሃንድሳት ንምዝካር እዩ። ምስ ትካላት ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ፣ ኤውሮጳን ካናዳን ብምትሕባር ክሰርሑ ዝጸንሑ መሃንድሳት ነቲ ቅድሚ ነዊሕ ዓመታት ዝተሰርሐ ሃብል ብዝብል ሽም ዝፍለጥ ቴሌስኮፕ ብ100 ዕጽፊ ዓቕሚ ዝበልጾ ጄምስ ዌብ ዝበሃል ቴሌስኮፕ ከም ዝሃነጹ ተፈሊጡ ይጸኒሑ። ኣብቲ ዝሓለፈ 30 ዓመታት ክዕመም ዝጸንሐ ፕሮጀክት ኣብ ዝተፈላለየ ክፋላት ዓለም ዝርከቡ ኣሽሓት ሰብ ሞያን ተመራመርትን ከም ዝተሳተፈሉ እውን ይዝግለጽ። ዌብ ዝተወንጨፈሉ መስርሕ ነቶም ኣብ ውሽጢ ዝቕጽሉ 6 ኣዋርሒ ዝፍጸሙ ተኸታተልትን ዝተሓላለኹ ነጥፈታት መበገስ እምበር ከም ዓብ ዕማም ዝውሰድ ኣይኮነን እውን ተባሂሉሎ። እዚ ቴሌስኮፕ ካብ መሬት ኣስታት 1.5 ሚሊዮን ኪሎሜትር ርሕቀት ኣብ ዝርከብ መቆጻጸሪ ማእከል ደው ክብል ምዃኑ እውን ይዝግለጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።